بسم الله الرحمن الرحيم. في الفيديو تاع اليوم راح نديرو لو كونطوندو. هذا العمل من اجتهادي الخاص، درته انا في الباك تاعي وديت عليه نقطه مليحه، جيت نشارككم به. وحبيت نقول لكم حاجه، هي نورمالمون نقريكم نفهمكم غير بالفرنسي، بصح كاين اللي على بالي كاين اللي ما يفهمونيش، وكامل اعتمدت على اللغه العربيه بزاف. هيا هاوليكم الكونطوندو. On va commencer par le compte rendu. Pour avoir un compte rendu, لازم نبداو الحاجه الاولى نعرفوا le type de notre texte. Nous avons de différents types de texte. عندنا le texte historique, تاريخي, argumentatif, حجاجي, descriptif, وصفي, narratif, سردي, و explicatif هو تفسيري. Pour commencer le compte rendu تاعنا, il faut d'abord comprendre le thème du texte. Bien sûr, باش تقدروا تخدموا compte rendu لازم تكونوا فاهمين النص، ما تكونوش فاهمين ما ديروا والو. عندنا l'introduction. Bon, كي مدولكم ان تكست لازم تشوفوا بلي عندكم لو تيتر، لو نون دو لوتور، لا سورس et la date de publication. ou bien sûr تعرفوا تحسبوا لي نومبر دو باراغراف اللي عندكم. On va commencer. Le texte présenté intitulé معناها حنا نهضروا على العنوان. Vous écrivez le texte présenté intitulé وتجيبوا العنوان تاعكم، le titre تاعكم تكتبوه. Par exemple, le 8 mai 1945 est écrit par مكتوب من طرف l'auteur. Par exemple, محفوظ قداش. L'auteur. Extrait de, extrait معناها أخذ، استخرج من. La source. Par exemple, هذا محفوظ قداش، عنده كتاب كبير منه دا هذا لو تكست. Et extrait de la source تكتبوا le nom du livre إذا كان كاين، وإذا ما كانش ما تكتبوش. Son type est bien sûr historique. نتوما راكم تقراو في لو تكست historique. Sinon إذا كان عندكم argumentatif تكتبوا et de type argumentatif. Point. C'est écrit pour éviter la répétition de ce texte. J'ai remplacé le texte par c'est écrit se compose de. تحسبوا le nombre de paragraphes تاعكم. Des fois يكونوا 4 يكونوا 5. Vous écrivez c'est écrit se compose de 4 paragraphes dans lesquels l'auteur nous informe. Dans chaque texte historique يكون عندنا la visée informative. L'auteur تاعكم يكون informé فيكم sur le thème du texte. يعلمكم على موضوع النص. نعاودو. C'est écrit se compose de nombre de paragraphes dans lesquels l'auteur nous informe sur le thème du texte. عاودو تكتبوا موضوع النص. Par exemple, عندنا نهضروا على les manifestations du 8 mai. Cet écrit se compose de, par exemple, 5 paragraphes dans lesquels l'auteur nous informe sur les manifestations du 8 mai 1945, tout simplement. كملنا مع المقدمة تاع النص، نبداو مع le développement. العرض. Comprendre le texte puis relever les idées générales de chaque paragraphe. واش معناها؟ قلت لكم تقراو النص تاعكم كنصيحة تقراوه من 5 إلى 8 خطرات باش تفهموه وتقدروا تجبدوا les idées générales. تجبدوا l'idée générale dans le premier paragraphe. Par exemple, vous avez terminé le premier paragraphe, vous écrivez l'idée générale تاعو. خلوها à côté في le brouillon تاعكم. Le deuxième paragraphe et ainsi de suite. On va commencer. L'auteur commence son texte en parlant de معناها الكاتب بدا النص تاعو بالحديث عن تهضروا l'idée du premier paragraphe. l'idée اللي كنتو خرجتوها من le premier paragraphe واش فهمتوا من le premier paragraphe تكتبوها لهنا. Et point. Il ajoute, l'auteur ajoute que يزيد l'idée du deuxième paragraphe. كيما درتو مع الأول، واش قريتو وفهمتو خلوها à côté. Après vous écrivez il ajoute que et vous mettez l'idée du deuxième paragraphe. Après, selon lui ou selon l'auteur, على حساب l'auteur نزيدو l'idée du troisième paragraphe. Après, point, il conclut ou bien il finit le dernier paragraphe. زعما ديروا هكا تبينوا باللي راكم فاهمين باللي هذا هو le dernier paragraphe. Vous écrivez il conclut, il finit يختم ولا ينهي النص تاعو par dire que بالقول أن وتزيدوا الفكرة تاع الباراغراف التالي. وإذا كان عندكم باراغراف الرابع تقدروا تزيدوا الباراغراف الخامس تقدروا تزيدوا bien sûr. Point final. ذكر la conclusion. La conclusion
تديروا ملخص تاع النص تاعكم. vous résumez le contenu du texte en quelques lignes في سطر ولا زوج، في زوج ماكسيموم زوج سطور وخلاص. تعاودوا تلخصوا النص كامل، وهذه تلقاوها في لي دي جينيرال دو تكست، تعاودوا ديروها، ولا تلقاو في لوتور يكون يهدر ولا يكون هو يلخص في النص تاعو في لافان دو تكست. نتوما ثاني من عنده عاودوا غوفورميلي ودو ايدي وحده هكا وبدلوها. هذا ما كان بوين فينال. عندي معلومه حبيت نقولها لكم، هذو اللي مديتهم لكم تكتبوه كيما مديته لكم هكا، ما تزيدوا فيه والو، ما تبدلوا فيه والو. تروحوا وين كاين لو تيتر تجيبوا لي تيتر ديروه، وين كاين لوتور تجيبوا لوتور ديروه، وين لا سورس ديروا لا سورس ديروها. وهذا ما كان في لي زيدي كيما قلت لكم. خرجوا ولي زيدي كيما قلت لكم، خرجوا ليدي خلوها في البغيون تاعكم وكتبوا كيما راني دايره انا، وحفظوه. لو كونطوندو هذا يتحفظ باسكو انا درتو في الباك تاعي وديت عليه نقطه مليحه، وكامل اللي مديتهم تجابوا فيه مليح. ايا ان شاء الله تكون عجبتكم الطريقه وعجبتكم لا فيديو. اكتبوا كيما قلت لكم وحفظوه وديروه، وربي يوفقكم ان شاء الله. ما تنساوش ديروا جيم، ابوني ولا شين وسبسكرايب باش يلحقوكم لي فيديو الجايين، وبارطاجيو مع اصحابكم، وربي يوفقكم ان شاء الله. وما تنسوناش بدعواتكم.